سلام تعنا هبلنا كبرات تخطاتلت ميدياويين فصامتات زسمون جميرلو بارستاتهم كنفلم ابز حلف سمون ماخلاي كوميتي ودبنا حوحات زكايدو زقنا اخيبا كمزازه مفليتو بيت مخر تግራይ ابز سمون ابز سالطو اخيبا تابعت ايو حلفتي شيمولم سراوي تግራይ منكا قيح مسمر حزب تግራይ منكا كم زخونه تغليصو كبرات تخطاتلت ميدياويين دحرزا مسغاغريت زيما ملو تحزتهم حزنا كنقربينا حبيركم ناصنهم وين ولاد حزبي لسان ود تمثالي تنبي وين مسارات لومي نغني ساقومي ابز حلف سمون ماخلاي كوميتي ودبنا حوحات ككايدو زقنا اخيبا كمزازه مفليتو ملو تحزتوت مغلصي سعيبو قربيوم كاب ماخلاي كوميتي حزباو يانا حرنت تግራይ زتوهاب مغلصي ماخلاي كوميتي حزباو يانا حرنت تግራይ كاب 16 غنبت 2018 عام تمرت جميرو نحد سمون ككايدو صنح اخيبا زازيمولم ماخلاي كوميتي ودبنا حوحات ابصانحيتو نهلو خناتات بمغمغام زلوو تنكارتات كمون كم ودب تشكيم ون زلو تاريخو حلافنت كواصا زعنقفو غدلتات بزرزر غمغيمولم ودبنا حوحات زاغيد زعوتهم عبيتو وانيناتن زخعبتهم تمكروتاتن زياده نقدميت كغلبتون كتناخرون كمزغبو بمزتاي اوشت ودب نزرايو غغويات اراياتات دما بزي محرت غمغيمو كرم امردا بصحلهم بز مسرتون ماخلاي كوميتي ودبنا حوحات هلونا حزبنا نمرغغات لولاونتنا نموحس استمزابلون تسددن وغناتنا داب مربتون ملاس اب تحتي ورر تزركب حزبنا حران موصا كبان عصوان تعوجو اب وتادراو كبا زركب حزبنا صقماتون مقلالن حلواتون مرغغات اب زغبر قالسي ودبنا حوحات ناي رايا حدنت فطيرو مريح ترو كفصم زخلو ديمقراسياو قالسي اكايدلوم اب حق دنبنا بغلصي كمستقمطه ودبنا طنكارو حلو يقصلن كاب زلو صقم كناغفن ببوانو وعي قالس وشت ودب مولا كاب لعلواي مريحنت كساب ابال بمسرح جمجامن من نقافن ان حلفه مصيوم مقصل تازي وعي قالسون نفس وكف ابال باخلاي كوميتي بمسرت حق دنب ودبنا حوحات نعلامان مسمرن ودبنا زلو جننا ناي مرارحه ساينسن طببن مليخو مدباتو ببقعات اب مفصام حزبي ام جلجال جعزينا اب مقلاس ديمقراسي وشت ودب ام غلبات دحورات الراياتات اب مقلاس زلو كنتات فتشو نقفيتان عرس نقفيتان بمكياد من الرايات غيرلوم بزي مسرت افصامي سراح زنبرو كلته بصوت اب ماخلاي كوميتي خوينم كقالسو بموسان بخالوت كتكو غيرلوم كابزي بتوسخي نخلته ابالات فصام سراحن نحده ابال ماخلاي كوميتين كبير متنقطا بمهاب اب كالوت ابالات زتراي غدلتات دما بمقرمتا كحلف غيرلوم ازي ديمقراسياو قالسي تخايدلو گمگام من قافن ودبنا حوحات كاب زخونه يخون اوان لعلي بناي الرايا حدنت تنكيرو بموصا نزي زلنايو فتانن استحلالخن مدرخ نخلم عقمتات مخته بمتحبار حزب تግራይ كابتي اتي وزلو حدغا نموصا زخل قمنا كونن زغبر مدرخيوم ماخلاي كوميتي ودبنا اب موداتا ابالات كابينين ام حضرت زوبان كوينوم زرحو امرارحا نابيت مخري منغست تግራይ وكيلو زلاخ خوينو كابزي بتوسخي كابيني منغست تግራይ حقفاي خوينو كطاي شمركيتو بمزتاي ولا كوات وسانه نابيت مخري منغست تግራይ انتخونه هوحات كمتن زلعل دمص رخيبو استعوته ودب سيسو ابالات كابيني كاب عقمتات مخته كخونو قربنت بمرغيغات اخيبو بعوت زازيمولهم زلعلماوي زخر الموغوسن نسوعتنا ماخلاي كوميتي هوحات 23 غنبت 2018 عام تمرت مقلام وين ولاد حزبي لسان ود تمثالي تنبي وين مسارات لومي نغني ساقومي بيت مخري كلل تግራይ ابز سالطو شادشاي زمن ربعي هصوص غباء استفلاليو شمت حلفت سراح ابيات عيو اصديقلهم اتبيت مخري نزص دقه بريزيدنت تግራይ دكتور دبرصيون غبر ميكائيل بزقربلو مسارات كم زخونه تغليصيم سرعتن مسارات بمغبار كمون حقن سرعتن مسارات بمغبار سرحين مفصام سرحين مفصام قالاتو سرحين مفصام قالاتو
ቃልያቱ كمون حقن سرعة مسألة بمجوار ከምኡውን ሕግን ስርዓትን መሰረት ምግባር سرحين مفتصام ስራሕን ምፍጻም ቃልያቱ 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 سرحين مفتصام ቃልያቱ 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 ስርዓትን መሰረት በምግባር መሰረት በምግባር سرحين مفتصام ስርሐይን ምፍጻም ቃልያቱ ቃልያቱ እቲ ቤት ምኽሪ ዘጣይሾ ካቢኔ ሓቋፋይ ኮይኑ ክምስረት ኣለዎ ብዝበሎ መሰረት እውን ካብ ምሁራትን ተቃዋምቲ ውድባትን እውን ዘካተተ ካቢኔ እዩ ተጣይሹ። ቤት ምኽሪ ትግራይ ፕሬዝደንት ላዕለዋይ ቤት ፍርዲ ትግራይ ዋና ኦዲተር ክልል ትግራይን ሓላፊ ኤጀንሲ መራኸብቲ ሓፋሽ ትግራይን እውን ሽመት ተጽዲቕሎም ሲለ ዘቕርቦም ካብ ምሁራት ያውቲ ምስ ብሔራዊ ውድባት ተኣሳሲሩ ካብቲ ዘሎ ናይ ካቢኔ ቦታ 7 ካብ ሕወሓት ወፃእ ክኸውን ኢና ጌርናዮ እዚ ውሳነ ናይ ሕወሓት እዩ ቤት ምኽሪ ክቕበለና እውን ንፅበ ስልጣን ናይ ቤት ምኽሪ እዩ ሕወሓት ግን ኣብ ዝሓለፈ ሓቋፋይ ንገብሮ ኢልና ኢና ቤት ምኽሪ ናይ መጀመርያ ክንረኸብ ተለና እውን ሓቋፋይ ዝኾነ ካቢኔ ኢና ነምፅኢና ኢልና ስለዚ ልዕሊ 30 ካብ 133 ካብ 100 ካልኦት ኣካላት ግን ናይ ምኽቲ ሓይልታት ዝኾኑ ካኣቱ ከም መሪሕነት ሕወሓት ወሲኑ እዩ ዘቕርብ ዘሎ ናብ ቤት ምኽሪ ወይን ወላድ ህዝቢ ልሳን ውድብ ተምሳሌተ ህዝቢ ወይን መሰረት ሎሚ ንቐድሚት ሰጉሚ ሰራዊት ትግራይ ምንካ ቀይሕ መስመር ህዝቢ ትግራይ ኢላ ዳያስፖራ ትግራይ ተጋዳሊት ኣበባ ሰፋ ተጋዳሊት ኣበባ ነዝበለት ምስ ሚድያ ወይን ኣብ ዝነበራ ጻኒሒት እዩ ከም ገለጻ ተጋዳሊት ኣበባ ጸላእቲ ህዝቢ ትግራይ ትካላትን ውዳበታትን ህዝቢ ትግራይ ከፍርሱ ለይትን ቀትርን ይጽዕሩ ከም ዘለዎ ብምግላጽ ህዝቢ ትግራይ ድማ ይቃለሶም ከም ዘሎ ብሪሃ ምስ ጸላእቲ ትማሊ ጆኖሳይድ ዝፈጽሙና ኣካላት ሸሪኾም ካብ ዝለዓለ እስካብ ዝተሓተ ጀነራላት ናተይ ተረፈ ተጋሩ ኣብዚ ጉዳይ ዝተሳቲፎም ህዝብና ክጸነት ዝቃለሱሉ ዘለዎ ኣቕጣጫን ሰሚሮም መጸላእትና ሎማዓንቲ እንደሕዝን መኩራ ሎማዓንቲ ንኺድና ወሉ ትማሊ እውን መራሕቲ ትግራይ ኮይኖም በተለይ ዝለዓሉ መራራሓ ትግራይ ኮይኖም ኣብዚ ሕዚ ሰዓት ጽንተት ህዝቢ ትግራይ ንኽፍጸም ዘይተሓለለ ብደገን ብውሽጥን ዝሰርሕሉ ዘለዎ ኣካላት ምዃኑ እዚ ብደንብ ጌርና ክንረግጸሉ ዝግባእ ቃላት እዩ ሰራዊት ትግራይ ካብቶም ብጸላእቲ ህዝቢ ትግራይን ባንዳታትን ጸለመ ዝግበረሉ ትካል ምዃኑ ብምግላጽ ሰራዊት ትግራይ ምትንካፍ ድማ ቀይሕ መስመር ህዝቢ ትግራይ ከም ዝኾነ ገሊጸ ካብ ደገና ውሽጢ ዘዋፍርዎ ዘለዉ ስራሕቲ ጠጠው ክብል ክኽእል ኣለዎ ሕዚ እውን ኣፈላልዮም ሒዞም ንህዝቢ ትግራይ ዝጎድእ ንህዝቢ ትግራይ ዘጥፍእ ስራሕ ክሰርሑ ግን ኣይግብኦምን ዓገብ ክበሃል ይግብኦም ብመሰረቱ ሕግን ስርዓትን ግን ኣብ ቀጻለውን ክሓቶም ምዃኑ ብታሪክ ትግራይ ሓተላ ህዝቢ ትግራይ ምዃኖም ግን እዚ ክንርስዕ ይብልና ኣነ ብትኽክል ብጣዕሚ ዘሕፍረኒ ነገር እዩ ባይዘወይ እዚ ክንዛረብ ከለና ሰቂልካ ኣይኮነን ትማሊ እንታይ ነይሮም ሕዚ እንታይ ይገብሩ ኣለዉ ግን ብጣዕሚ ስለ ዘሕፍር እዩ ነበረ እኮ ካልእ ነገር እዩ ነበረ ጅግና ነይሩ ኣብዚ ሕዚ ሰዓት ታብዚን ላዕሊ ሕማቕ ኣብ ትግራይ የለን ባይዘወይ ኣብዚ ዘመን እዚ ኢና ብጣዕሚ ሕማቕ ኩነታት ዘለዎ እዚ 6 ዓመት ኣብዚዩ ንህዝቢ ትግራይ መዋፅኦ ዘይኮን መሪሕነት ንህዝቢ ትግራይ መዋፅኦ ዘይኮን ኣካል ዝኾነ ይኹን ትግራዋይ ኣብ መንነቱ ዘይዓስል ትግራዋይ ኣይ ትግራዋይን ሕዚ እውን ብቐጻሊ ክንቃለሶም ዝግባአና ኣብ ሕግን ስርዓትን ተሓተት ኮይኖም ክቐርቡ ንደልዮም ኣካላት እዮም ህዝቢ ትግራይ ክጥይቆም ታሪክ ዘይርሳዕ ክብራት ተኸታተልቲ ሚድያ ወይን ሎሚ ሰሙን ዝሓዝናዮም ፍጻመታት እዚ ሰሙን እዞም ሰማዕኽሞ ይመስሉ ነይሮም ኣብ ቀጻሊ ሰሙን ብኻልእ ትሕዝቶ ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ድሓንቀኒ እዩ ወይን ወላድ ህዝቢ